عطوق جل حماس نتب زبويان من قنياتات زغربة دحرواي إمام مقراص توخص قازان جهوز تتحسسبات مفتحن مس إسرائيل كمستسمى معه حدا من جنا يتعطوق جل حبيرو تبقبس إن قطرن زغربة إمامه لوخ أمريكا ستيف ويتكوف أبسنة أب زغربة كل التأو مدرخوا حسب استمركسو مخاني يقلاص زد ما حماس أبتني مجمرتا نيسوسا معلتات عرقي أستات فرق كابتم كساب حجة تحيزم زلو حامسة إسرائيلوين جهو أستات عسرا بهيوت كم زلو زأمن بخلت جلتات ناس أكسو دم زاد تغالل كوينو قوامة توخصد دون بالدما زرب كجبر كم زخلي يقلاص بصفت قضايا مينستر بنيامين نتنياهو كلهم جهوز تتحزو بحدا جزية مزفت تحط راي سمع كم زقبل سلازة قالت إسرائيل اتهبوا قبر ملسي انتاي كخون كم زخل نصر هيكونان حماس نتسمع كم زقال زقالس فيديو دحر مزرقحو نتنياهو بقدر إيتو كوانتا زي هابه تقول جلي أب تحت كبيت أغط مهلاو كم استجنزبا جنت زاريبو مودة أنا يسمون كابينة مينسترات نتسراوي إسرائيل نختم غزة نمحز حانس أصمدب كتصدق تثبيت يقبر أبتا ختمه متقعتات إسرائيل إن حيلا بمخادو أشحات فلسطينيين كهاد متجددة مالو قضايا مينستر إسرائيل أبز حلف ورحي مس حماس زكاة زنبرة زي قتتاو زهرب دحر مفراسو هجرو متقعتاتا ختسفحن نملق غزة ختقواز أصرن دليت كم زلوا قاليسيو بسنبت بمائت أشحات زغصرو إسرائيلويان أبتل أفيف تأكيبهم منقستهم مس حماس مع بمقبر نخلهم تم جهوز تتحزو نبعدهم أمتيو كينات دو كبل كجبر حتيتم يوم نتنياهو نتم سلفنياتات نعغم زته حماس كعب غيرو قالك بالكسيس وميو سراويت إثيوبيا أبتي أبزور حجميرو أبو رح مسكرم ززازم وتهدرو فيستيفال روسيا كساتف مخانو تاقاليزو أتي سراويت بمنقدم مارشين باند خساتف كوينو ناي سراويت إثيوبيا مارشين باند خابت فيستيفال استفل عليهم مرئيت كقرب مخانو تاقاليزو لا إزي عمتاوي أبتيك أيح ميدا تباهي لزفلت ناي روسيا فلوت هقراو بعالات زكايد اللو ميدا زكايد فيستيفال أب عالم اللو كابز بهالو سلسته فلوتات فيستيفالات حدا خوينو ناي زتفل عليهم حزوت هاجرات سراويت دما زتفل عليهم مرئيت زقربولو فيستيفاليو نايلو معمد فيستيفال كاكاب علة عسران سلستان نايزور حجميرو كساب حدا مسكرم ككايديو سراويت إثيوبيا أوتيو أبزلو مجلس أدما اتعدمه بروسيا كم زقربه روسيا نسراويت إثيوبيا عدمه أبزقربه تلقزيخا مارشين باندنا إثيوبيا نمجمر تأوان كبهاجرو وصاي أبهاجرو فيستيفال كساتف مخانون نهاجر دما بتصبو كوكل تداليو مهلاوني تاقاليزو نزين مدلاو كأن أستات كلت أوارح اتنا إثيوبيا مارشين باند مدلاوات كجبر كم تسنحن جناب روسيا زخدلو واندما أخيلو مهلاون تحبير لا إذن إثيوبيا مارشين باند خا بروسيا أستات كلت تسومن كتصنح خوينو اتز قربو مرئت كأ نسراويت إثيوبيا ملؤ وكالة كخون مخانون تاقاليزو بتدقاقمين اب إرترا زمالالسن مس إرترا طبق ركب كم زلوان زقلات مرحي حدا حيلتا سمين سودان زتبهاله ملافنت سراوي سودان زخون حيل زخون محمد الجاكومي حجونا اب إرترا مبصح غيرو مس بريزيدنت إسياس تراخيبه كبلن كله إرترا أهن سودان اتقبر زلا دقف كم تغصلن نسراوي سودانن لولاو بيت مخر سودان دما كم كاندي وكال سودان غيرا كم ترئن نخال أكال أفلطو كم زيتهبن كم زتنقرا غاليصو بجاكا محمد جاكومون شيبات درار استبهال زمرحهم لفنتنا يمبرق سودان حيلتات زمرحو مرحتون اب إرترا مبصح غيرهم مستفل عليه سبسلطان كم استراخبون إرترا سودان زلوا دغف كم زرغغص اتلومن ونتا غاليصلا كم زفلت قدم حجه محمد الجاكومن اب إرترا مبصح غيرلا بزنبر اوان إرترا وتهدرات اب مسلطان كتحجزهم قال كم زاتوتلم تزاريبون يو نسنا حنتي اب سودان التحتم السودان تبهال غازيطا هيبو اب زنبر قال نتنسز وكلو زوبا سمين سودان كاب سقاتات حيلتات قلطف دقف نمكلخال زخولهم كساب حمشة حزب صحو تواقعات حيلتات وتهدروا تعليم بمهاب إرترا خدقفهم مبصعا كم استاءت ولم يقاليص نيرو امزفلت اب إرترا ابزوان زتفل علينا يمبرق سودان حيلتات وتهدراتهم زعلمو خوينم بمنقد زتفل علينا يمحبرا وقصات انترنت حساباتهم غيرهم دما زمرقمو وتهدرات اندافانو وزر فيديوتات كزرقو حصاني حميام
ኣብ ደቡብ ትግራይ ከተማ መኾኒ ኣብ መንጎ ሓይልታት ትግራይን መንእሰያትን ብዝተፈጥረ ግጭት ብዙሓት ሰባት ከም ዝተጎድኡ ተገሊጹ ነይሩ እዩ። ሶኒ 18 ነሓሰ ዝተላዕለ ግጭት ካብ ሓይልታት ትግራይ ኣርሚ 43 ኮር 2 ዝተላእኹ ዕጡቓት ኣባላት ንሓላፊ ቤት ጽሕፈት ምልሻ እቲ ከባቢ ንምሓዝ ኣብ ዝተንቀሳቐሰሉ ድሕሪ ዝተፈጥረ ምሳሓብ ዘበገሶ ምዃኑ እዩ ዝግለጽ። እዚ ድማ እቶም ሲቪል ተኸዲኖም ምንባሮም ዝተገልጹ ዕጡቓት ንሓላፊ ቤት ጽሕፈት ምልሻ ወረዳ ራያ ዓዘቦ ኮሎኔል ሓለፎም መሓሪ ንምሓዝ ኣብ ዝፈተኑሉ ኣብታ ከተማ ምስ ዘለሙ ውዳበ መንእሰያት ሓመድ መኾኒ ከም ዝተጓነጹን ነዚ ስዒቡ ብዝተተኮሰ ጠያይት ኣብ ልዕሊ ነበርቲ ጉድኣት ከም ዝበጽሐ ናይ ዓይኒ መሰኻኽር ገሊጾም ኣለዉ። ኣቶ ሃብቶም ነቲ ክስተት ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ኣብ ከባቢ ጨንፈር ባንኪ ንግዲ ኢትዮጵያ ኣብ ዘጋጥመሉ እዋን ኣብቲ ከባቢ ካብ ዝነበሩ ናይ ዓይኒ ምስክር ኮይኑ ንሱ ከባቢ ሰዓት 5 ንኮሎኔል ሓለፎም ክሕዙ ዝመጹ ዕጡቓት ኮይኖም እቲ ግጭት ድማ ብሕጊ ዝድለ እንተኾይኑ ወረቐት ኣምጽኡ ከተሓዝ እንተኾይኑ ድማ በዓልና ክንሕዞ ንስኻትኩም ሰራዊት ኢኹም ከምዚ ዝበለ ስራሕ ድማ ናይ ሰራዊት ኣይኮነን እቲ ጉዳይ ናይ ህዝባዊ ምልሻ ወይ ከዓ ናይ ፖሊስ እዩ ገበነኛ ወይ ተጠርጣሪ እንተኾይኑ በኣና ይክተሓዝ ዘለዎ በዝብል እቲ ምሳሓብ ኣብ መንጎቶም መንእሰይ እቲ ከባብን ዕጡቓት ሓይልታት ትግራይን ከም ዝተፈጥረ ይገልጽ። እቶም ዕጡቓት ኣባላት ናይቲ ዝተጠቕሰ ኣሃዱ ኣባላት ከም ዝኾኑ ዝገለጸ ኣቶ ሃብቶም ሲቪል ተኸዲኖምን ገጾም ብሻርባ ተሸፊኖም ከም ዝነበሩ እውን ኣረድዩ። እቲ ሓላፊ ቤት ጽሕፈት ምልሻ ኮሎኔል ሓለፎም ብሓይልታት ትግራይ ክእሰር ዝተደልየሉ ምኽንያት ኣመልኪቱ ዝተፈላለየ ሓበሬታታት ይስማዕ እኳ እንተሎ ስጋብ ሕጂ ግን ባዕሉ ሓበሬታ ኣይሃበን ኣሎ። እንተኾነ እቲ ሓላፊ ምልሻ ኣብቲ ፍጻመ ከም ዘይተታሕዘን ብሰንኪ እቲ ግጭት ከመለጥ ከም ዝኸኣለን ይነገር። ካልኦት ብዛዕባ እቲ ዘጋጠመ ሓበሬታ ዝሃቡ ነበርቲ ናይቲ ከተማ በዚ ምኽንያት ዝተፈጥረ ምሳሓብ ዘስዓቦ ጎንፂ ንሓደ ሰዓት ከም ዝቐጸለን በቲ ኩነታት ዝሰንበዱ እንታይ ኣጋጢሙ ክፈልጡ ዝወፁ ነበርቲ ግዳያት ከም ዝኾኑ እውን ሓቢሮም። በዚ መሰረት 5 ሰባት ጉዳያት ኮይኖም ናብ ሆስፒታል ከም ተወስዱን ካብኣቶም እቶም ክልተ ብከቢድ ተሃሪሞም ንላዕለዋይ ሕክምና ናብ መቐለ ከም ዝተወስዱ ተገሊጹሎ። ሜዲካል ዳይሬክተር ሆስፒታል መኾኒ ዶክተር ዳንኤል በርሀ ኣብቲ ኩነታት ብጥኢ ዝተሃርሙ 5 ሰባት ናብ ሆስፒታል ከም ዝኣተዉ ክገልጽ እንከሎ 5 እዮም ነይሮም። እቶም ክልተ ብከቢድ ዝተወቕዑ እቶም 3 ግን ፎኩስ ማህረምቲ ነይርዎም። እቲ ሓደ ኣብ እግሩ እቶም ክልተ ድማ ኣብ ኢዶም ኮይኑ ዝኾነ መስበርቲ ኣይነበሮምን። እቶም ክልተ ግን ብኡንብኡ ንመቐለ ሪፈር ኢርናዮም ኢሎ። እቲ ዘጋጠመ ኩነታት ሰብዋኒን ወፊሩ ኣብ ዝነበረሉ ሰዓታት ቀትሪ ብምዃኑ ኣብ ልዕሊ ህዝቢ ዝያዳ ዕግርግርን ምርባሽን ከም ዝፈጠረ እውን ነበርቲ ሓቢሮም እዮም። ነዚ ፍጻመ ዝስዒቡ ህዝቢ ኣብቲ ከባቢ ዓስኪሮም ዝርከቡ ኣባላት ሓይልታት ትግራይ ካብቲ ከባቢ ክወፅእ ዝፅውዕ ሰልፊ ኣካይዶም እዮም። ቅድሚ ሕጂ እውን ብተመሳሳሊ ፍጻመ ሽሙ ክለዓል ዝጸንሐ ኣርሚ 43 ህይወት ሰባት ኣብ ዝወሰደን ምስ ኣገልግሎት ኤሌክትሪክ ኣብ ዝተኣሳሰር ክልተ ሰራሕተኛታት ሓይሊ መብራህቲ ግዳያት ዝኾኑሉን ጉዳይ እውን ኢድ ከም ዝነበሮ ክኽሰስ ጸኒሑ እዩ። ነዚ ዝቐረብ ክስታት ኣመልኪቱ ድማ ኣዛዚ እቲ ኣሃዱ ኮሎኔል ትንሳኤ በርሀ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኣብ ልዕሊ እቲ ኣሃዱ ዝቐርብ ክስ ጸለመ ኢሉ ክነጽጎ እንከሎ ንሕና ንህዝቢ ዝጋደል እምበር ንህዝቢ ዝወቅዕ ሰራዊት የብልናን ኢሉ። እቲ ኮሎኔል ስዒቡ ንዝቐረበሉ ሕቶታት ክምልስ ፈቃደኛ ከም ዘይኮነ ገሊጹ። ፕሬዚደንት ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዞባ ደቡብ ለውጢ ኣመራርሓ ክገብር ድሕሪ ምፍታኑ ኣብ ከተማ መኾነ ሓዊሱ ኣብ ብዙሓት ከባቢታት እቲ ዞባ ተመሳሰልቲ ግጭታትን ህዝባዊ ተቃውሞታትን ክለዓሉ ጸኒሖም እዮም። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።